کہ تہاݙے جیڑھے سیاسی حریف ہن، تساں انہاں دے بارے کیا آکھݨا چاہسو؟ بھائی جان، سیاسی حریف میݙا کوئی ذاتی مخالف نہیں۔ نہیں، سیاسی حریف۔ جا، میں تہاکوں گزارش کرݨا ٻیٹھاں، میݙا کوئی ذاتی مخالفت کہیں نال کائنی، نہ چوہدری احسان نال، نہ اورنگزیب نال، نہ پیر صاحب ہن یا کھر صاحب ہن۔ ٹھیک۔ صرف ہک میدان ہے، ایندے وچ تساں ہک ڳالھ پچھی ہے میݙے کول کہ یار اے شوق کیویں پیدا تھئے؟ جی۔ ہک او تہاکوں میں ݙسے، ٻئی ڳالھ اے ہے، بھائی جان ساݙے علاقہ بیک ورڈ علاقہ لوک اینکوں آہدن۔ بالکل۔ اوندی وجہ کیا ہے کہ نہ صاف پاݨی پیوݨ دا ساݙے چکاں دے وچ، ہر چک وچ کوڑا پاݨی ہے۔ کوئی اتھاں پلانٹ کوئی نہیں، کوئی سڑکاں کوئی نہیں، کوئی کالج کوئی نہیں۔ ساݙا کوئی مریض آوے، او رستے اوندی ڈیتھ تھی ویندی ہے۔ میں تہاکوں اے ݙسیندا ٻیٹھاں بھئی بجلی، میں 507 چک اچ، میری رہائش پہلے 507 چک اچ ہئی۔ اتھاں لائٹ، اساں بغیر لائٹ دے گزارا کیتا ہے اتھاں۔ اتھاں 2005 اچ جݙاں ناظم بݨے ہیں اساں، اوندے بعد لائٹ آئی ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے نا جی؟ اتھاں اے ہک تاں اے پوزیشن ہے۔ میݙا اپݨے سیاسی حریفاں کوں اے پیغام ہے کہ اساں 2005 اچ اللہ تعالیٰ ساکوں کامیاب کیتا، عوام ووٹ ݙتے، عوام دے ووٹاں نال اساں ایم پی اے منتخب تھئے۔ شومی قسمت کہ اساں اپوزیشن اچ آ ڳئے، لیکن اساں عوام کوں ݙیکھݨا ہے نا کہ عوام اپݨا ہک مسیحا پیدا کیتا، تیار کیتا کہ یار ساݙے علاقے دے مسائل حل کرویسی۔ صحیح۔ لوکاں ساݙے اتے بہتان ہی لائے کہ یار اے پارٹی چھوڑ ڳئے نے، لوٹے بݨ ڳئے نے، ایں تھئن، ایں تھئن۔ اساں کوئی شے نہ ݙٹھی، صرف اساں علاقے کوں ݙٹھا، یار اے لوکاں دیاں ڳالھیں اگر سݨوں تاں ساݙے علاقے دا کیا تھیسی۔ ٹھیک ہے۔ اساں کوشش کیتی کہ علاقے دے وچ اساں ترقیاتی کم جتنا کجھ کر سڳدے ہاسے اساں کیتا ہے۔ ٹھیک ہے۔ میݙا اے پیغام ہے اپݨے حریفاں کوں، میں ݙسیندا ٻیٹھاں، کوئی تہاݙی میݙی مخالفت نہیں، میݙے بھرا ہی وے۔ اے فوٹو سیشن، شوخیاں، اے چیزاں کرو، تہاکوں اللہ تعالیٰ عزت ݙتی ہے، لیکن علاقے دے واسطے کوئی سوچو۔ صحیح۔ علاقے دے مسائل حل کرواؤ۔ ساݙا تاں ہک برادری دا بزدار بݨا اتھاں منسٹر، تاں اساں کجھ نہ کجھ اوندے کول گھن آئے ہاسے۔ انہاں دی تے برادری دے پتہ نہیں کتنے وزیر ہن، کتنے مشیر ہن، بلکہ ایں ساݙی نون لیگ دے ہولی سولی رانا برادری ہے۔ ٹھیک ہے۔ تاں اپݨا ونڄ کے اتھاں علاقے واسطے کجھ کرن، علاقے دے مسائل حل کرواون۔ لیکن ساکوں کوئی شے نظر نہیں آندی پئی بغیر فوٹو سیشن توں۔ بھئی ایہو ہی پیغام ہے، ٻیا کیا ݙے سڳدے ہیں انہاں کوں؟ اچھا امجد بھائی، تساں، اے ساݙے انٹرویو دا ہک حصہ ہوندا ہے کہ تساں چوک سرور شہید توں رنگ پور ویندے پئے ہو۔ جی۔ تہاݙے کولوں تہاݙی گݙی دے وچ ہک سیٹ خالی ہے۔ جی۔ شبیر آباد ترائے شخص کھڑے ہن، ہک رانا اورنگزیب ہے، ہک پیر جعفر مزمل ہے، ہک چوہدری احسان الحق نولاٹی ہے۔ تساں ہک بندے کوں اپݨے نال ٻلہا سڳدے ہو، انہاں ترائے شخصیتاں دے وچوں کیں کوں اپݨے نال ٻلہیسو؟ میں پیر صاحب کوں۔ پیر صاحب کوں ٻلہیسو۔ اوندی وجہ؟ اوندی وجہ ہے کہ مرشد ہن، سید ہن۔ جی۔ تے اساں انہاں دا عزت احترام کرینے، سادات دی عزت کرینے۔ اگر انہاں ترائے چوں کوئی کھڑا ہوسی تاں پیر صاحب کوں ٻلہیساں، فرنٹ سیٹ تے ٻلہیساں۔ ٹھیک ہے سر۔ اچھا سر، کجھ عوام دی طرفوں سوال ہن۔ ساݙے ہک دوست ہن محمد رحمان چیمہ صاحب، او آہدن کہ تہاݙے خیال دے وچ ہک کامیاب نمائندے کوں اپݨے حلقے دی ترقی واسطے سب توں اہم ترائے اقدامات کیڑھے کرݨے چاہیدے ہن اور عوام واسطے اوندی سب توں وݙی جیڑھی ترجیح ہے او کیا ہوݨی چاہیدی ہے؟ سر گزارش ہے، اتھاں ترائے کم نہیں۔ جی۔ کئی کم ہن۔ ساݙے جیڑھے چک اچ لڳے ونڄو روڈ کائے نہیں۔ ٹھیک ہے۔ اگر کوئی بݨے ہی ہن، ساکوں سمجھ نہیں آندی، کوئی 50 سال پہلے بݨے ہن، 40 سال پہلے بݨے ہن، سارے ٹوٹ پھوٹ دا شکار ہن۔ سب توں پہلے تاں ساݙے علاقے دے وچ اے روڈ ٹھیک تھیوݨے چاہیدے ہن کہ جیڑھے لوگ مریض ہن، بیمار تھیندے ہن، او ہسپتال تک پہنچ سڳن۔ ٹھیک ہے۔ جیڑھے بندے کوں زندگی نہ ملے، اونکوں ٻیا کیا چیزاں دی ضرورت ہے؟ صحیح۔ ݙوجھی ڳالھ ہے صاف پاݨی۔ ساݙے علاقے دے وچ کینسر، گردیاں دے مریض کئی ڈائلسس کرویندے پئے ہن اتھائیں چوک منڈے دے وچ ملتان۔ ساکوں صاف پاݨی ملے۔ ضروریات زندگی دی جیڑھیاں چیزاں ہن، سب توں پہلے ساکوں او چاہیدیاں نا کہ ساکوں او ملن، اتھاں او مہیا تھیون۔ اساں اپݨے، میݙا ہک دلی جیڑھی خواہش ہے او اے ہے کہ کݙہیں اللہ تعالیٰ موقع ݙتا، کوشش کریسوں، مریم بی بی کوں چوک مڈھے دی دعوت ݙیسوں۔ صحیح۔ اتھاں آسن۔ اپݨے سرور شہید واسطے یونیورسٹی دی کوشش کریسوں۔ صحیح۔ اساں پل دی کوشش کریسوں، رنگ پور سدھا پل ملتان والے پاسے، کہ ساݙے ڈھیر سارے مسائل ملتان نال، ساݙے ڈھیر سارے معاملات ملتان نال چلدن۔ ساݙے مریض ہن تاں نشتر پہنچدن۔ کہ ساکوں اے پل اگر مل ونڄے تاں ساݙی ڈھیر سارے مسائل حل تھی سڳدن۔ اچھا سر، ٻئے دوست ہن شبیر بلوچ ڈرائیور صاحب، او آہدن کہ میرا امجد خان کولوں ہک سادہ جیہاں سوال ہے کہ او آہدن کہ میں ہاں وی تہاݙی پارٹی دا، لیکن الیکشن جتݨ توں بعد تساں کݙاں میری کال نہیں سݨی۔ لیکن او نال اے وی آہدن کہ تساں میری بے شک کال نہ سݨو، فون نہ چاؤ، لیکن ووٹ ول وی تہاݙا ہے۔ شبیر بھائی دی میں اے کمنٹ دے وچ ہی اے میسج پڑھا میں تاں میکوں کھل آ ڳئی ہے۔ جی۔ گزارش اے ہے شبیر بھائی، میں کتنے مسائل دا شکار رہیا، تساں اے تاں ݙیکھو۔ صحیح۔ کہ الیکشن دے بعد، فوراً بعد، بلکہ الیکشن والے ݙینہہ میرے اتے دہشت گردی دا پرچہ تھی ڳئے، میرے ݙو بھراواں دے پرچہ تھی ڳئے، نعیم اریسٹ تھی ڳیا، باقی میرے کافی سارے بندے اریسٹ تھی ڳئے۔ ہݨ تک اساں ضمانتاں کرویندے رہے ہیں۔ صحیح۔ حالی ہک ݙو بندے ساݙے ودن جنہاں دی اساں بیلاں کرواوݨیاں۔ ول ہک ٻیا پرچہ ساݙے اتے دہشت گردی دا ہائی کورٹ تھی ڳیا، ناجائز، او خارج کروائے۔ میرے اتے قاتلانہ حملہ تھئے۔ اوندے بعد موبائل تے تساں ݙیہدے ٻیٹھے ہوسو کہ لوگ میرے مخالفین آکھساں، او لوگ تیار کیتے نے کہ اینکوں فون کرو، فوناں دے اتے تساں کوئی غلط ڳالھ کرو، تہاݙے نال اے غلط بیہیو کریسی، اونکوں سوشلائز کریسوں۔ ٹھیک۔ ہک تاں میں واٹس ایپ چلائی وداں۔ ٹھیک۔ ہک وجہ او ہے، ٻئی وجہ اے بھائی جان، میں ڈیرے تے کوشش کرینداں، ڈیرے تے ٻہناں یا لاہور ڳئے ودے ہیں، دفتریں اچ ویندے ہیں۔ میں اگر اپݨا موبائل چلدا رکھاں تاں میں کہیں دفتر اچ نہیں ٻہہ سڳدا، نہ میں ڈیرے دے کہیں دا حال احوال سݨ گھندا، اتنیاں کالاں آندیاں۔ میں ہک کال سݨدا ٻیٹھاں، 20 کالاں وچ آ ویندیاں۔ ٹھیک۔ میں اپݨے چھوٹے بھائی نعیم دی ڈیوٹی لائی ہوئی ہے کہ کہیں دوست دا کال آوے، کال سݨو، فی الفور اوندا کم کرو، اگر نہیں تھیندا تاں میکوں ݙسو۔ ٹھیک۔ اجمل خان کوں ڈیرے تے ٻلہایا ہوئے کہ تساں ڈیرے تے ٻہو، کہیں دا کوئی کم ہے، فون ہی سݨو، کم ہی کرو، اگر نہیں تھیندا میکوں ݙسو۔ ٹھیک۔ اساں ہک منشی رکھا ہویا اپݨا، سیکرٹری عمران کارلو، او 24 گھنٹے ہی تھیں شہر اچ ڳندا ہوندا ہے، کوئی راتیں 11 بجے نمبر ملاوے، 12 بجے نمبر آن ہے۔ اے شبیر بھرا تہاݙے واسطے ہے۔ میں اے اپݨے بھرا دی ڈیوٹی لائی ہے، عمران دی ڈیوٹی لائی ہے، جناب واسطے لائی ہے۔ میرا واٹس ایپ نمبر ہی آن ہوندا ہے، جیڑھے ٹائم رابطہ کرو، بھرا نال رابطہ تھیسی، کوئی ݙکھ سکھ ہوندا ہے، میں نال حال احوال کیتا کرو۔ تے اے تہاݙا اعتراض بالکل جائز ہے میرے اتے، لیکن ساݙیاں کجھ مجبوریاں ہن۔ اچھا سر، رانا دانش صاحب ہن، او آہدن کہ ریڑھی آلیاں کوں چوک دے اتے جگہ کیوں نہیں ملدی؟ سر، گزارش اے ہے، اے میٹنگاں میریاں ڈی سی صاحب نال تھئین، اے میٹنگ کئی دفعہ اے سی صاحب نال تھئین۔ او آہدن کہ ہر شہر دے وچ، ہک تاں ساݙی سی ایم پنجاب مریم نواز دا ویژن ہے، اساں اوں توں ہٹ کے کوئی ڳالھ نہیں کر سڳدے کہ ہک تاں صاف ستھرا پنجاب، اوندے وچ اے چیزاں آ ویندیاں۔ پہلے تساں اتھوں گزردے آوے، روڈ تے سارا گند ہوندا ہئی، سبزی فروٹ، او سبزی فروٹ دے اتے جیڑھے ڳتے آندے ہن، او روڈاں تے پئے ہوندے ہن۔ جی۔ ول اساں روڈ ہی کراس نہ سے کر سڳدے، چوک مڈھا شہر کراس نہ سے کر سڳدے۔ کنوینس ریڑھیاں کھڑیاں، ریڑھیاں دے نال رکشے کھڑن، رکشیاں دے نال آ کے لوگ فروٹ گھنݨ کھڑ ویندے ہن، گݙیاں کھڑا ݙیندے ہن، روڈ بلاک تھی ویندا ہے۔ ٹھیک۔ ہݨ الحمدللہ ساݙا شہر سوہݨا لڳدا پئے۔ اے وقتی طور میں کوشش بڑی کیتی ہے، وقتی طور ریڑھیاں آلیاں کوں اے مشکلات دا سامݨا ہے۔ جیڑھے لوگ عادی تھی ویسن کہ فلاں بندہ فلاں جا تے ریڑھی لائی کھڑا ہے، جیڑھا کہیں دا گاہک ہے اوندے کول پہنچسی، ونڄ کے گھنسی۔ جیڑھا رزق اللہ تعالیٰ کہیں دا لکھا ہے نا، او اونکوں ملنا ہے۔ ٹھیک۔ اچھا سر، راشد چانڈیہ صاحب ہن، انہاں دا تعلق ہے چک نمبر 503 دے نال۔ او آہدن کہ اگر مستقبل دے وچ تساں ایم پی اے بݨدے ہو تاں ساݙا جیڑھا چک ہے 503، اے ڈھیر ساریاں محرومیاں دا شکار ہے۔ کیا تہاݙے کولوں کوئی ساݙے چک واسطے کوئی منصوبہ ہے؟ جی بھائی جان، بالکل ہے۔ ہک تاں انہاں the road اوہی اساں ݙیوایا ہئی، اساں ݙتا ہئی، بڑی جنگ تھئی ہئی ایں روڈ دے اتے۔ 132 ایم ایل توں 130 ایم ایل دے وچ اے روڈ ایں ٹائم ٹوٹ پھوٹ دا شکار ہے، کوشش کریندے پئے ہیں کہ اینکوں کارپیٹ بݨواؤں۔ اوندے بعد میں پچھلے ݙینہہ، ایں فلڈ توں پہلے ساکوں سی ایم آفس وچ کال آئی ہئی کہ تساں کجھ اپݨے منصوبے لکھ کے بھیجو۔ میں 1 کلومیٹر روڈ 503 چک اچ لکھ کے ݙتا ہے۔ اور میں انہاں کوں اے باوری کروایا ہے کہ میں آکھیا یار تساں سروے کرواؤ۔ ول او کم فلڈ دی وجہ توں رک ڳئے۔ جوں ہی فنڈ ملدے پئن، سب توں پہلے انشاءاللہ میݙی اوں یونین کونسل عزیز آباد دے وچ سب توں پہلے میں کوشش کریساں کہ 503 چک دے وچ واقعی او اتھاں کم ٻہوں گھٹ تھئن۔ ٹھیک ہے۔ 503 چک دے وچ اساں صاف پاݨی دا ہی کریسوں، بجلی دا ہی کرویسوں، تے سڑک 1 کلومیٹر انشاءاللہ ݙتی ٻیٹھے۔ مزید ہی کوئی جیڑھی گورنمنٹ دی طرفوں ریلیف ہوسن یا فنڈز ملسن، جیڑھا انہاں دا حصہ ہوسی، او انہاں کوں ݙیسوں۔ اچھا، سیف خان صاحب ہن، انہاں دا تعلق ہی چک نمبر 503 دے نال ہے۔ اوں سوال دا جواب تساں پہلے ݙے ڳئے ہو، لیکن انہاں سوال پچھا ہے کہ او آہدن تاریخ گواہ ہے کہ اگر چانڈیہ برادری دا آپس وچ اتحاد ہووے، او ہک پلیٹ فارم تے جمع ہوون، تاں او ایم پی اے وی بݨ سڳدے ہن۔ کیا آوݨ والے وقت دے وچ دوبارہ اے اتحاد تھی سڳدا ہے؟ بھائی جان، کیوں نہیں تھی سڳدا؟ ساݙیاں کوئی، اللہ معافی ݙیوے، دشمنیاں دا کوئی نہیں۔ برادری ہے ساݙی، وسیب ہے، برادری ہے۔ برادری او ہوندی ہے جیڑھے رل کے ٻاہون۔ سارے برادری ہے، ارائیں برادری ہے، جٹ برادری ہے، راݨا برادری ہے، ساریاں برادریاں ہن، سارے اکٹھے تھی کے اے ہک فیملی آکھسو، سردار عبدالحق خان چانڈیہ the family. اگر انہاں نال ساݙے کوئی ایہو جہے اختلاف کوئی نہیں، میں ݙسیندا ٻیٹھاں کہ ہنجرا خاندان نال ساݙے معاملات ہن، ساݙا گروپنگ ہے، ارائیں خاندان نال ہے، انہاں دی مشاورت نال کہ اگر ٹوٹل ساݙی جتنی گروپنگ ہے، او اگر انہاں نال اے شامل تھی ویسن، ساݙی کوئی ترتیب بݨ ویندی ہے تحصیل دی، ایم پی اے دی، تاں بݨ سڳدی ہے، ایندے وچ اے تاں نہیں کہ ساݙی کوئی دشمنی انہاں نال۔ اچھا، محمد بلال صاحب ہن، او آہدن بھئی تہاݙے حلقے دے جیڑھے نا ٻہوں سارے مسائل ہن، تہاݙی جیڑھی سیاسی جدوجہد ہے، اوندا مقصد کیا ہے؟ سر، ساݙا جدوجہد ساݙا علاقہ ہے، ساݙا وسیب ہے کہ جتھاں اڄ تک کوئی کم نہیں تھئے۔ ٹھیک ہے۔ اتھاں میں اے غیبت کوئی نہ سمجھے، میں اے آکھساں کہ کھر خاندان پاݨی بجلی دے وزیر ہی بݨن۔ ٹھیک ہے، ساݙے علاقے چوں جت کے ڳئے۔ مصطفیٰ کھر گورنر رہ ڳئے، پاݨی بجلی دا وزیر رہ ڳئے۔ اوں جتوئی صاحب کوں اتھوں گھن آیا سندھ چوں، اتھاں او آ کے جت کے وزیر اعظم جت کے وزیر اعظم بݨیا۔ لیکن ساݙے علاقے واسطے ݙیکھ گھنو کہ انہاں کجھ نہیں کیتا۔ صحیح۔ ساݙا پاݨی آئی تاں کھر خاندان اگر آئے ساݙے علاقے دے وچ رقبے گھدے نے، ساݙا پاݨی جیڑھے غریب پہلے پیندے پئن، او انہاں گھٹ کر ݙتا ہے۔ صحیح۔ تے اوندے بعد تساں اے ݙیکھ گھنو، سڑکاں ہن، بجلی ہے، کیڑھی شے آئی ساݙے علاقے دے وچ، انہاں ساکوں کیا ݙتا ہے؟ ایہے ساریاں چیزاں ݙیہدے ہوئے ہݨ شبیر علی قریشی صاحب ہے، ایندا والد صاحب ݙو دفعہ ایم این اے بݨائے۔ اے میرے خیال ݙو دفعہ ایم این اے بݨائے یا، ہاں، اے ݙو دفعہ، ݙو دفعہ، ݙوجھی دفعہ، ݙو دفعہ ایندا والد صاحب بݨائے، ݙو دفعہ اے بݨائے۔ میں اپݨے چکیں اچ ڳیا، اتھاں 649، 50، 51۔ میں اتھاں ݙیکھ، تساں من کے کہیں ویلے وزٹ کریسو اتھاں۔ اتھاں ݙیکھسو کہ او سارے لوگ شبیر علی کوں ٻہوں زیادہ پسند کریندے ہن۔ میاں محسن علی شریف آدمی ہن، ٻہوں اچھے انسان ہن۔ انہاں کوں ٻہوں پسند کریندے ہن۔ لیکن انہاں کوں اے پچھݨا ہے کہ یار او ہی تاں انسان ہن، نہ اتھاں کوئی نالی ہے، نہ کوئی سولنگ ہے۔ اتھاں ونڄ کے حشر ݙیکھو، ساݙے اوں علاقے اچ حشر کیا تھیا پئے۔ تے ایہے چیزاں ݙیہدے ہوئے کہ یار ساݙے علاقے دا کوئی نہیں سوچیندا ساݙے علاقے دے بارے۔ ٹھیک۔ اساں اے کوشش کریندے پئے ہیں کہ اللہ تعالیٰ ساکوں اگر کامیاب کریسی، اڳے اپوزیشن اچ ہاسے، ہݨ ہر ڳئے ہیں۔ اگر اساں جت ویندے تاں الحمدللہ گورنمنٹ دے وچ اپݨے علاقے اچ ٻہوں کجھ گھن آؤں ہا، ݙکھاؤں ہا۔ صحیح۔ اللہ تعالیٰ کݙہیں کامیاب کیتا، اللہ تعالیٰ کوں اگر اے منظور ہے تاں انشاءاللہ علاقے ݙکھائیسوں کہ اگر علاقے دا کوئی بندہ یا ہک تھرڈ پرسن بندہ، میں اپݨے آپ کوں آکھساں، اساں اے نہیں کہ ہک جگیردار ہیں، اساں ہک عام جیہے بندے ہیں، عوام وچ ٻاہوݨ والے ہیں، تلے ٻاہوݨ والے ہیں، جتھاں کوئی سݙے اتھاں ہی ٻاہر آنے ہیں، عوامی نمائندے ہیں۔ اساں کوشش اے کیتی ہے کہ اساں چودراہٹ نہ کروں اتھاں، اساں اتھاں سربراہیاں نہ کروں، اساں علاقے دے مسائل حل کرواؤں۔ ٹھیک۔ اور انشاءاللہ میری کوشش ہے کہ اللہ تعالیٰ کامیاب کیتا، میں علاقے دے مسائل حل کرویساں۔ اچھا سر، غفار جٹ صاحب آہدن کہ ایں ویلے نا ساݙے شہر دے وچ ٻہوں سارے مسائل ہن، جیندے وچ ہک مسئلہ بائی پاس دا ہے۔ ایں ٹائم مسلم لیگ نون دی حکومت ہے، کیا تساں بائی پاس واسطے کوئی مطالبہ کیتا ہے حکومت کوں؟ بھائی جان، گزارش اے ہے، میں بائی پاس دا، میرے خیال ہے کم از کم سال تھیندا پئے۔ صحیح۔ میں بائی پاس دا منصوبہ لکھ کے او بھیجا ہوئے کہ ساݙے سرور شہید واسطے پہلے ساݙے کول سی ایم پنجاب صاحبہ منصوبے منگے ہن، میں اوندے وچ لکھ کے ݙتا ہے کہ ساکوں بائی پاس ایں سائیڈ توں اوں سائیڈ توں ݙیو۔ اوندے بعد جݙاں ہک حادثہ تھئے ساݙے شہر دے وچ، او جیوݨ خان دے ٻچے ہن، ساݙے ٻچے ہن، ہر بندے کوں ݙکھ ہے انہاں دا۔ اوں ٹائم ہی میں مطالبہ کیتا ہے اور انشاءاللہ اساں بائی پاس سرور شہید وچ بݨویسوں۔ تے ساݙی اے گورنمنٹ الحمدللہ ٻہوں اچھے کم کریندی پئی ہے۔ ٹھیک۔ میرے خیال ہے جتنے بھی وزیر اعلیٰ رہ چکے ہن، اڄ تک اتنے کم کہیں نہیں کروائے جیڑھا مریم بی بی کرویندی پئی ہے۔ صحیح۔ کہیں چیز کوں ݙیکھ گھنو، بیوہ عورتاں والے پاسے لڳے ونڄو، رمضان شریف دے وچ لڳے ونڄو، مہمان نوازی والے پاسے لڳے ونڄو۔ تے رمضان شریف دے وچ ہر شہر دے وچ دسترخوان لڳدا پئے۔ صحیح۔ اور عزت نال ٻلہیندے اٹھیندن۔ تے ڈھیر ساریاں چیزاں ہن جیڑھیاں بیوہ عورتاں کوں ملدیاں پئین، فنڈنگ تھیندی پئی ہے، ستھرا پنجاب ہے۔ اور الحمدللہ آوݨ والے ݙینہاں اچ تساں ݙیکھسو مہنگائی کنٹرول تھیسی۔ ٹھیک۔ تے ترقیاتی کم وی ٻہوں زیادہ تھیسن۔ ٹھیک۔ اچھا، ہک ہور دوست ہن ملک سلیم ملیا صاحب، او آہدن کہ نون لیگ دی اے ہمیشہ توں جیڑھا نا ہک روش رہی ہے، ہک روایت رہی ہے کہ او جیڑھیاں وزارتاں ہن او شمالی پنجاب وچ ݙیندن یا لاہور وچ ݙیندن، ایندی کیا وجہ ہے؟ سر، جنوبی پنجاب وچ تساں ݙیکھ گھنو کہ ایں ٹائم جنوبی پنجاب دے وچ، جی، تساں ضلع بکھر کوں گھن گھنو، ضلع بکھر ہر ڳئے، اساں اپݨے آپ کوں تاں ݙیکھوں نا۔ صحیح۔ ضلع لیہ ٹوٹل ہر ڳئے، ضلع کوٹ ادو ٹوٹل ہر ڳئے، ضلع مظفر گڑھ دے وچ ہک ایم پی اے بݨائے، ہک بݨائے یا ݙو بݨن۔ صحیح۔ پورے ملتان دے وچ ہک ایم پی اے بݨائے۔ ٹھیک۔ اساں اپݨے آپ کوں ݙیکھوں نا یار، کہ عوام اگر نون لیگ کوں ووٹ ݙیوے، اتھوں دے ایم پی اے، ایم این اے بݨن، تاں منسٹری ݙیون، ہر شے ملسی۔ ہݨ جیڑھے ہار ڳئے، انہاں کوں منسٹریاں تاں نہیں ݙے سڳدے ہو۔ ملک احمد یار سابقہ صوبائی وزیر رہ ڳئے ساݙا، ڈھیر سارے ساݙے منسٹر، ملک مہر اعجاز احمد چلانا صاحب، او منسٹر رہ ڳئے۔ ساݙے ایں جنوبی پنجاب دے کوں چھوڑ ݙیو، اساں اپݨے ضلع کوٹ ادو، ضلع مظفر گڑھ دے ڈھیر سارے لوگ وزارتاں تے رہ ڳئے۔ ٹھیک۔ اچھا، امجد خان صاحب، ہک دوست ہن مرید خان، کھڑکے نڈے توں انہاں دا تعلق ہے۔ او آہدن کہ سب توں پہلے تاں میں امجد خان صاحب کوں مبارکباد پیش کرینا کہ او نون لیگ دے وچ پہلے بندے ہن ساݙے علاقے دے وچ جنہاں سب توں پہلے اسرائیل دے خلاف پوسٹ کیتی ہے تے اسرائیل جیڑھی جنگ مسلط کیتی ہے ایران دے اتے، اوندی مذمت کیتی نے۔ تے نال او پچھدن کہ الیکشن دے وچ تساں اپݨی ہار دی وجہ کئے کوں سمجھدے ہو؟ تے ٻیا سوال پچھدن کہ سابقہ ایم پی اے شپ جیڑھی تہاݙی ہئی، اوندی کارکردگی کیا ہئی؟ تے نال او ٻیا سوال اڳوں پچھدن کہ پتل منڈے کوں کمپیوٹرائز ہووݨا چاہیدا ہے یا نہیں تھیوݨا چاہیدا؟ ول او پچھدن کہ ساݙے وسیب دے وچ ٻہوں سارا ٹیلنٹ ہے، ٻہوں سارے نوجوان جیڑھے میڈیکل انجینئرنگ دے وچ ہن، اچھی یونیورسٹیاں دے وچ، انہاں دا میرٹ تاں بݨ ویندا ہے، لیکن او مالی حالات دی وجہ توں اپݨی تعلیم جاری نہیں رکھ سڳدے۔ انہاں سٹوڈنٹاں واسطے تہاݙی ترجیحات کیا ہے؟ تے ٻیا سوال او پچھدن کہ حلقے دے نوجواناں واسطے تہاݙا ویژن کیا ہے، خاص طور تے یونین کونسل عزیز آباد دے نوجواناں واسطے؟ گزارش ہے، سوال اچھا کیتا نے۔ جی۔ اسرائیل دے خلاف پوسٹ کرݨا، جی، کوئی ایہ جی کوئی خاص ایہ اہمیت نہیں رکھدی۔ جی۔ میں تاں ایہ آہدا ٻیٹھاں، میݙا جذبہ ہے کہ اگر نوجواناں کوں یا علاقے دے لوگاں وچوں یا سارے پاکستان دے وچوں بندے بھیجے ونڄن کہ تساں ایران وچ ونڄݨا ہے، اچھا، یا فلسطین وچ ونڄݨا ہے، میݙا ایمان ہے، میݙا دل آہدا ہے کہ میں ہی ونڄ کے خود جنگ کراں اتھاں، کہ سارے مسلماناں نال اتنی وݙی زیادتیاں تھیندیاں پئیاں، جی، کہ اساں راتیں سمدے ہیں، ساکوں نندر نہیں آندی کہ یار اساں سکون دے سمدے پئے ہیں، ساݙے بھرا ہن، مسلمان ہن، انہاں نال ظلم زیادتیاں تھیندیاں پئین۔ ساݙی تاں دعا ہے کہ ساݙا ملک پاکستان ایران دی، فلسطین دی کھل کے امداد کرے، اور نوجواناں کوں اگر انہاں کوں ضرورت ہے تاں میں آہدا ٻیٹھاں، سب توں پہلے میں اڳوں نال ہوساں ساریاں دے۔ خوبصورت جذبہ۔ ٻئی ڳالھ انہاں کیتی ہے اے نوجواناں واسطے۔ نوجواناں ٻئی اساں سارا میں جواب ݙے ڳیا اپݨی کارکردگی یا جو بھی ہے۔ نوجواناں واسطے بھائی جان، ساری گورنمنٹ نون لیگ ٻہوں کجھ کریندے پئن۔ آوݨ والے وقت وچ تساں ݙیکھسو کہ جتنے سارے نوجوان ودن، انشاءاللہ ساریاں کوں روزگار ملسی۔ اوندے وچ قرض دی صورت وچ ݙیندے پئن کہ اگر او ہݨ، ہک سکول، میں ہک مثال ݙینا، ہک سکول دے وچ ترے ٹیچر کھڑن تے ترے دی جگہ اتھاں ہے، ایویں مسلط کر ݙیون، چار پنج ٻئے اتھاں رکھ ݙیون تاں کوئی اوندا یا نہیں۔ او کوشش کریندی پئی ہے گورنمنٹ کہ اساں روزگار قرضے دی صورت وچ ݙیندے پئن، تساں کاروبار کرو۔ جیڑھے لوگ پڑھے لکھے ہن، انہاں دی او کوشش کریندے پئن۔ ہݨ پچھلے ݙینہاں دے وچ ہک ڳالھ چلدی پئی ہئی کہ جتنے نوجوان بی اے، ایم اے کیتی ودن، 60,000 روپیہ منتھلی انہاں کوں ݙیو۔ اگر 60,000 روپیہ منتھلی بغیر کہیں کم دے گورنمنٹ پڑھے لکھے نوجواناں کوں ݙیندی ہے، تاں انہاں دا بہترین روزگار ہی چل سڳدا ہے۔ قرضے دی صورت وچ گھن کے، جیندا کوئی سود کوئی نہیں، اپݨا کاروبار ہی کر سڳدن۔ پتل منڈے کوں کمپیوٹرائز ہووݨا چاہیدا ہے یا نہیں ہووݨا چاہیدا؟ کیا تساں ایں بارے کوئی اقدامات کریندے پئے ہو؟ میں سر گزارش کریساں، پتل منڈے کوں کمپیوٹرائز تھیوݨا چاہیدا ہے۔ اتھاں لوگاں 2 نمبر رقبے ویچن، 55,000 ایکڑ دا موضع ہئی، جیڑھا ایں ٹائم 1.5 لکھ توں ٹپ ڳئے۔ اساں اے آہدے ہیں کہ جیڑھے بندے دا حق ہے، اونکوں حق ملݨا چاہیدا ہے۔ جئیں اڄ تک ملکیت ویچی نہیں، او ایندے وچ بدنام ہے کہ یار ایندی ملکیت ہی ٹھیک کوئی نہیں، 2 نمبر ہے۔ جیندا صاف ستھرا رقبہ ہے، او سائیڈ تے کرن، کمپیوٹرائز تھیوے۔ جیڑھا 2 نمبر رقبہ ہے، او سائیڈ تے کرن۔ میں ایندے واسطے اے ڈی سی آر صاحب کوں ملاں، شمع صاحب ہن اے ڈی سی آر صاحب، میں انہاں کوں گزارش کیتی ہئی۔ انہاں میکوں آکھیا، یار تساں اتھاں کجھ خرچ کرو، اساں ٹیم بݨیندے ہیں، جیندے وچ انہاں میرے خیال وچ چھی ست پٹواری ہن، قانون گو صاحب ہن، چوہدری سرور صاحب ہن۔ میں انہاں کوں آکھیا، یار جیڑھا میرے ذمے خرچ لیندے ہو، میں خرچ کرینا، تساں ایندی بندوبست کرو۔ او ݙو چار مہینے اتھاں ٻیٹھے رہے، حالی چلدا پئے۔ امید کافی ہے کہ اڳلے ݙو چار مہینیاں دے وچ اے کمپیوٹرائز تھی ویسی اور تھیوݨا چاہیدا ہے۔ ٹھیک۔ ٻہوں شکریہ سر، تساں ساکوں ٹائم ݙتا ہے سٹار پوائنٹ کوں، اور ہر معاملے دے اتے تساں بڑی وضاحت دے نال اور کھل کے گفتگو کیتی ہے۔ جی ناظرین، تساں سردار امجد عباس خان چانڈیہ صاحب دی بڑی مدلل گفتگو سݨدے پئے ہاوے۔ انہاں ساݙے ہر سوال دا، عوام جتنے سوال پچھن، انہاں ہر سوال دا بڑی وضاحت دے نال جواب ݙتا ہے۔ اگر تساں چاہندے ہو کہ اساں ایہو جئے سچ تے مبنی اور بے باک انٹرویو تہاݙے واسطے گھن کے آندے رہوں، تاں تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو اور ویڈیو کوں لائک اور شیئر کرو، اور ایں انٹرویو دے بارے تساں اپݨی جیڑھی رائے ہے، او کمنٹس دے وچ ضرور ساکوں ݙسیسو۔ انشاءاللہ اڳلی ویڈیو وچ ہک نویں مہمان دے نال اور نویں سوالاں دے نال ملدے ہیں۔ او تک ساکوں ݙیو اجازت۔ اللہ نگہبان۔